بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیئیں ہو تساں؟ امید ہوسے تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ ویورز، جیئیں تساں ہݨ میری ویڈیو دا تھمب نیل وی ݙٹھے وے، اڄ میں گاجریں دا حلوہ پکیندی پئی ہم۔ ویسے ایہو میں چاند رات پکیندی پئی ہم، رمضان دا جیکو چاند نظر آ ڳیا۔ ٻال وی میکوں تنگ کریندے پئے ہن کہ مما کجھ اڄ اساݙے لائے بھلا مٹھا پکا۔ تے میں کہیا سردی گرمی دا کیا موسم ہلدا پئے، تے میں ٻالیں دی، میں کہیا میں کوئی فرمائش وی پوری کراں۔ پچھے میں 4 کلو یہ گاجریں ہن، میں انہیں کوں چھلیندی پئی ہم اڳے، او پچھے انہیں کوں ولا میں کدوکش وی کراں۔ ٻالیں دے پیپرز وی ہلدے پئے ہن، تنگ کریندن۔ اڄ کل تساں کوں خبر ہے ٻالیں دی پیپرز چ ڳالھ انہیں دی منݨی پوندی تاکہ صحیح پڑھن۔ میں پچھے ہݨ انہیں کوں کدوکش کریندی پئی ہم جلدی جلدی، کیونکہ چاند وی نظر آ ڳیا ہا، او نماز دا وی ٹائم تھیندا پیا ہا۔ میں کہیا جلدی جلدی کراں، ولا گیس نہ ونڄے۔ ایہا الڳ ہک مصیبت ہے پاکستان چ کہ کہیں مہل وی گیس بند تھی ویندی ہے، اور بجلی دا مسئلہ ولا تھیندا پئے، کہیں مہل نیٹ دا مسئلہ تھیندا پئے۔ میکوں ویڈیو اپلوڈ کرݨ چ وی الہی مسئلہ تھیندا پئے کہ میں ہݨ کہیں مہل ویڈیو اپلوڈ کراں۔ مطلب ہݨ ماݨہو کہیں مہل کوئی فری ہوسے تے پچھے گھتیسے نا ویڈیو، ایئیں تھوڑی ہوندے کہ مطلب کہ بس ویڈیو نیٹ نہ ہوئے تے میں پچھے کیا کراں۔ میں پچھے ولا جلدی جلدی ولا مانی وی پکیندی پئی ہم، اور اے گاجریں وی میں ولا گݙ رکھی ہم کہ انہیں چ کھنڈ جیکا چینی اوہا گھتی ہم، الائچی، کہ انہیں دا پاݨی بس ایہو خشک تھیوے۔ الہی ٹائم لڳدے انہیں کوں وی پکاوݨ 4 کلو گاجریں چ۔ تے او ولا میں مانی وی پکیندی پئی ہم، ٻال ولا آکھیندے پئے ہن بکھ لڳدی پئی ہے، گھر والے وی ولا تنگ کریندے پئے ہن، گیس دا وی مسئلہ تھیندا پیا۔ میں کہیا کیا کیا کراں؟ ہک مائی جیکا ہوندی نا، شادی کوں بعد میکوں لڳدے مشین دا اڳے جلدی جلدی بس اے کم ولا اے کم، کوئی نہ کوئی کم رہ ہی ویندے پچھے وی۔ پچھے میں انہیں وچ ولا دیسی گھی گھتیا ہم، دیسی گھی تاکہ بھنائی صحیح تھیوے ولا۔ او میں کہیا بھنائی کراں، پچھے میں کریندی پئی ہم بھنائی تاکہ گاجریں دا اصل مزہ ہی انہیں چ دیسی گھی دا ہی ہوندے، خوشبو ہوندی ہے۔ اور ویسے بھی گاجریں دے حلوے دے الہی فائدے ہن، ٻالیں کوں کھواوݨ کھپے، کیونکہ کجھ ٻال ولا ایئیں سیلڈ کینی کھاوندے، تے میں پچھے آکھیندی ہل گاجریں دا حلوہ تھوڑی محنت ہے، لیکن ٻال تاں کھاوسن نا۔ تے میں پچھے انہیں دی بھنائی بھی کریندی پئی ہم، انہیں چ ولا نٹس بھی گھتیندوں، ولا کھویا بھی ہوندے، ݙاڈھا الہی بھلا مزے دا لڳدے۔ میں کہیا ہل سردیاں ہن، جیکو بھی موسم ہے تھدا گرم، لیکن ایہو کھاوݨ ہی کھپے۔ میں اڳے بھی پکایا، میں کہیا ہݨ ولا انہیں دا ولا، لیکن ویڈیو ٹھاوݨ اوہی نیٹ دا مسئلے دی وجہ کوں ولا رہ ڳیا ہا۔ ہݨ میں انہیں وچ چھوارے تھوڑے گھتیے، مزہ ہوندے، نٹس ہوون تے الہی ٻیا بھلا مزہ لڳدے۔ تھوڑی دیر بعد میں کہیا نٹس بھی گھتاں۔ اشال میکوں الہی انہیں مہل تنگ کریندی پئی ہئی کہ مما میں مکس کراں، کہیں مہل ٻال بھی میݙی ہیلپ کریندے پئے ہن۔ میری عائشہ دھی ہے، اوہا بھی بھلی ہے، میری ہیلپ کریندی پئی ہے الہی مکس کرݨ چ، کیونکہ ٹائم لڳدے نا گاجریں دے حلوے چ۔ پچھے اوہا بھی مکس کریندی پئی ہے، میں ولا کھڑی ہم تے ولا کہیں مہل اوہا ویڈیو ریکارڈ کریندی پئی ہے، کہیں مہل میں ویڈیو ریکارڈ کریندی پئی ہم۔ ہݨ میں انہیں چ پستے بادام بھی گھتی ہم، پستے بادام گھت کریں پچھے میں مکس کریندی پئی ہم کہ صحیح صحیح تھی ونڄے۔ او پچھے تاکہ آرام نال مزے نال کھاؤں۔ او میں ولا پکیندی پئی ہم، مکس کریندی پئی ہم، بھنائی کر کر ولا میݙا ہتھ الہی تھک پیا ہا۔ پچھے ولا عائشہ آ ڳئی، میں مما ہیلپ کریندی ہاں۔ پچھے میں ہݨ انہیں وچ ولا اوہا مکس کریندی پئی، میں ولا کھویا گھتیا، کھویا گھت کریں ولا تاکہ کھویا دا ہی انہیں گاجریں دے حلوے چ مزہ ہوندے۔ پچھے میں عائشہ ولا مکس کریندی پئی ہئی۔ ٻال الہی خوش تھیندے پئے ہن۔ او میں آکھیا ہݨ میکوں مارکیٹ بھی ونڄݨا ہے، میں کیا کیا کم کراں۔ پچھے میں گھت کریں ولا، ہݨ ولا پچھے ولا میں آکھیا مکس کراں۔ او اڄ کل ویسے ہی کیئیں موسم ہے، تساں بھی میکوں ضرور کمنٹس ݙسیجو، تساں کیا پکیندا ہو، کیئیں کریندا ہو، کہ مطلب اپݨا افطاری دے ٹائم چ کیا پکیندا ہو، سحری چ کیا پکیندا ہو، اور گیس دی لوڈ شیڈنگ تھیندی ہے یا کانی تھیندی ہے؟ میکوں یہ کمنٹس ویورز ضرور ݙسیجو تساں کیئیں ہے۔ مطلب اڄ کل میں ہݨ یہ ویڈیو اپلوڈ کرݨ چ بھی میݙا الہی ٹائم لڳدا پیا کہ نیٹ بھی کون ہلدا پیا، کیا کرے ماݨہو ہݨ پچھے۔ میں پچھے ولا انہیں دی بھنائی کریندی پئی ہم صحیح صحیح، میں کہیا مکس کراں۔ عائشہ ولا ہݨ پچھے کیمرہ آکھیا، مما میں ہݨ ویڈیو ریکارڈ صحیح کریندی ہاں، میں کریساں۔ پچھے میں کہیا ہل ٹھیک ہے توں کر۔ پچھے میں انہیں کوں مکس کریندی پئی ہم، او الہی بھلی خوشبو آندی پئی کہ بکھ لڳدی پئی ہے کہ دل کریندا پیا بس یہی کھاؤں۔ لیکن میں کہیا تھوڑا سا دم چ ہݨ رکھݨ دا بھی ٹائم تھیندا پیا، میں دم چ رکھیا۔ او میݙا الہی او نہیں مال، میں کہیا نماز دا بھی ٹائم تھیندا پیا، کیا کرے ماݨہو۔ پچھے میں کہیا تھوڑا سا ٻیا ودھیک مکس کراں۔ پچھے میں نماز پڑھساں، پچھے ݙیکھاں اگر مارکیٹ ونڄݨ دا وی ٹائم تھیسے تاں میں مارکیٹ we ویساں۔ ݙیکھاں پچھے عائشہ ول آکھیندی پئی میکوں مما ݙے، میں مکس کراں، اگر توں تھک پئیں تاں میں کراں، کیونکہ گاجریں دے حلوے وچ ویسے ہی الائے ٹائم لڳدے، تے میں کھڑ کھڑ مطلب میں تھک پئی ہم۔ پچھے میں ہݨ عائشہ نی کوں چیک کریندی پئی کہ کیا تھی ڳئی ہے۔ میں دم چ رکھیا، میں کہیا میکوں ہݨ جلدی جلدی مارکیٹ ونڄݨے، کجھ شے گھنݨی ہے، کیونکہ ٻال ہݨ ولا پیزا وی اکھیندے پئن کہ اے ہووے۔ میں کہیا ہل ݙیکھاں مارکیٹ چ اگر موزریلا چیز وغیرہ ملسے، کوئی شے ملسے صحیح، تاں میں او وی گھن آوساں، ݙیکھساں۔ مارکیٹ چ ولا ݙیکھدی پئی ہم، اتھے ہی اساݙے گھر دے قریب ہی ہے جیکا ایرانی دکان ہے، جتھوں میں اڳے وی ویڈیو ٹھائی ہم۔ انہی دکان چ ڳئی ہم، اتھے ہی بھلی شیاں ملدیاں ہن، میں وہی چیک کریندی پئی ہم کہ کوئی بھلی چیز مل ونڄے۔ پچھے میں وہی ولا پچھے اڳلی دفعہ یا تاں پیزا ٹھیساں، گھر آ کرے ولا پچھے میں انہی کوں ڈش آؤٹ کریندی پئی ہم، گاجریں دے حلوے کوں پکی کے بھلی الائے خوشبو آندی پئی ہے، نٹس او کھویا الائے بھلا لڳدا پیا کہ بس۔ او ولا سحری دا وی ٹائم تھیندا پیا، ٻال اکھیندے پئے اساں کھاؤں۔ پچھے میں کہیا ہل ٹھیک ہے، جیکو تساݙا دل کرے۔ میں پکیں پچھے انہی کوں ڈش آؤٹ کریندی پئی ہم۔ انہی چ ہݨ گارنشنگ دے لئی میں پچھے ولا کھویا وی میں سائیڈ چ رکھیا ہم، پستے بادام۔ میں کہیا اوہ گھتاں، او اشال کوں وی میں چکھایا۔ او الائے تساں میکوں اڄ دی ویڈیو ضرور ݙسیجو کہ اڄ دا میݙا یہ چھوٹا سا ولاگ کیئں لڳے، میکوں کمنٹس وی ضرور ݙسیجو۔ پلیز ویورز، میکوں سرائیکی چینل چ سپورٹ کرو، میݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ہݨ دے لئی اللہ حافظ۔